بله بینرین هیجان هاجیب جبو تکیلدار روشا روشلاتی کردستان او ویجاریم پروژه کو هری زده جوالی هزین کرد همین لشکر و همجی سیاسی این روشلاتی کردستان و جبو خلق روشلاتی کردستان تخواستن چی اجیم میوانه که هیجا هیا کو زاگروس اندریاریم بردف که تکلین در و یه پجاک اروپایی هوا زاگروس شبات خوش بم شبه و بینرین هیجای روما اکتیویشی خوش بم اول زاگروس هم جویه که ما دست بکن ها شرید نابرا ایران امریکا و اسرائیل ده دست بکریه و چاوی هر کسی بطایبت که گلی کرد لروشلات کردستانیه یک جه پارتیا که هری زده دوید چارچوه ده خواه اثبات کریه تناس کرن و دناوا جواکه ده آلگریه که خواه پر زده هیا اوشی پشاکن ها هر کس لبنداویه که گلو پشاک جبوه مجاره چه دبیجه يعني واجي بيشياوي ده عقفني هوا مسلوم حفتن ده نشان ده بجاك ذاتن خوا وك باش بارتيكي في شر نابينه الشر ذاتن وك دو علين هجمون رشلات نابينه عليك ايران وعليك دنجي اسرائيل الشر تمشندن وامريكا جي عليك كاريو بشكيريا اسرائيل تكا راستي جي قزن في قلي ايران حنو قلن ونكتبن جداي كل ايران هنا دبي شر دانينا لملكي دنداجي دولة ايران دولتي كيكو شر دفوش بهر كسيكي دربي سنورا خوجي هيز بري خستن كريا وجروجي دسبيكي حتى ايران هرش باوای که هرش سر اسرائیل دست بگیری یعنی روزی که دولت ایران چه بو سفارت ایران سفارت اسرائیل تهران تسلیم هز فلسطینی که وجویر روزی حتی ایرو یعنی دشمناتینا بروان ده هیا لیو هز کردی ام خو پارچه کی وی شر نابینن لی ام خو حاضر دکن و ما خوجی حاضر کریه جبو کو هم مترسی و هم درفتی کو جوی شر چه دبی کو گلمه و گلندن ایران جی بکشتی هری کم ضرر بکن و ام بکاربن اگر امکان هبه رهبری کی خاصه رهبری کی وسا خجی جبو گلی خو گلدن ایران ام بکاربن مسوگر بکن و دموکراسی وند ایران پیش بکوی ولاتی کی دموکراتیک و نه ناوندی شه ببه همو هزمه و همو فکر و رخصنین ما و براستیجی هم درب ولات و هم هندورا ولات فجاك قضيه رخص دكار بيجم جديتين اوبوزيسيون ايرانيه بله نه هوا زاگروس بریان هاجی پنج پارتیان کردین روشلاتی کردستان پیمان امضا کربون اتفاقی که راگهاند بون نه دناوا وی روشیده گرینگاوی اتفاقی چیه و بتایبت او هن وجه پشق او پارتیان دناوا اتفاقی دم و چی بکن يعني راستي اتفاق دمكي بيويستا بو دوس سال بو هني كار هاتكو كرين بتاعي ده 11 ما هي بريدا نافندي كي ديالوج نافبر ما ده هاتكو تشكرين وما جو هاست استيجي بلينتر هاف بيماني كي نهات شبيه بريال هاف بيماني هم آلي دبلوماسي هم آلي عسكري وهم آلي سياسي نافندي خوي رببري بكا وددوی دم دام زنگ گوهرتن مزن هم رشلات کردستان و هم گشتی ایران دهنه اف پیمانی براستیجی دگاری رولی کی پر مزن هم رشلات هم گشتی ایران دبلیزه اپوزیسیون کردی اپوزیسیون رشلات کردستان هر زده برای خستن کریه جبوبیا چاق پر گلدن و پر پارچه ایران جیل کرده اگر کرد بکارن دبن وی سیوان نودا گاون مزن با ویژن او جیورن عالیه ما و تبلیغی رخصتنی ما یا اف هفتمانی ببن و از باور دکم گل بندست ایران کو ایران واتی کی پر نتبع راستیج رنگ جدال ایران پرن ترکیه آذری هنا عرب هنا بلوچ هنا ترکمان هنا کرد و فارس و لورو يعني نتبع جدا اولن جدا هنا جبوبیا هم دکارن من سیوانی کی جبو حموه که بکارن من ولاتی کی وسط دموکراتیک و خودی سیستمیکی نه ناوندی بله اول زاگروس دامت وسا داخل چند پرسنت کو تکیلداری وی که دسری من در کتن ما خواست است نها وان جتا بکم یک نها بتایبت جبو خلک می روشلات کردستان دسپیکی او پیش رژ بو ی ایرانی تشتا کن هاتی خویا کرن لپیشیام چیه مثلا بجنها گلی می روشاوی کردستان وی مراقت که گلو روشلات کردستان سرهلدانا روشلات کردستان دسپیکر دسپینکر یا انگو دناوا روشن پیش ده ام وکه گلی کردین بشین دنیان کردستان و ین جدر وجیم ولی روشلات و ایرانی وی چی ببینن يعني راستيجي نها برزويا الشر 10 ساعه دست بكريا ايران ولاتي كي يعني عليك امكانيه بي شاب كرين هي از باورنا كم يعني ام بيجن روجي كي دور جدا وصا كوهرتنين بربر زيدا سر عرديت شي بيج بوبيا قال ماجي ورخصني ماجي حمور رخصنين جداي مشلات كردستاني ام لبندين اكو درفتي بيتش يعني ام نهاجي كونتاكت وكليو بيوندي بهندور ايران ورشلات كردستان راه هم بجن نما يا انترنت تليفون وحمو اوان كلي هاتي قدره جبوفيا هي زويا وغريداي ولاتي امريكا يجي امريكا تشقاس تقازي وديفي غوهرتني ايران تشقاس جديه از يعني تخمين
هەرێک سناریۆ هەیە گواردنên mezin çê bibe gwaردنekî biçûk çê bibe û li hevkirin bê û îran hemberê derve teslîm bibe yani her yek ji wan senaryo û çîrok gwaردنên mezin tîne eger îran hemberê derve teslîm bibe hundir da zehmet dibe rewşa jiyanî û bi giştî rewşa siyasî civakî hundirê îran de pir zehmet dibe lê eger îmkanê guhartin hebe ku rejîm helweşe û sîstemekî nû bê derkeve holê ew imkan heye ku îran ber bi demokratîk bûn ve biçe lê aliyekî din de jî hêlekî opozisyona îranî ku kurê şahê berê dîktatûrê beriya îranê nûneratiya wan dike ew jî mirov dikarê bêje tu guhartinekî navberê ew û vî sîstemê danîne heme dixwazî sîstemekî merkezî sîstemekî navendî û dîktatûrîkî ji nû ve awayekî din ne olî bê piçekî lîberal û elmanî bênê holê lê gel rêxistinkirinê gelên cuda hene li Îranê ew ev gelên cuda eger pêşîngatiya gelê Kurd qebûl bikin û bi hev re em bikaribin mil be bilê hevtû gav bavêjin belkî imkanê vîya hebe ku em bikaribin hem Rojhilatê Kurdistanê hem hemû Îranê jî demokratîk û sîstemekî federalî an konfederalî çê bikin. بله اول زاگروس چند پرسنه از خواستم شده بکنیم ماما باوی که کنج بتو برسه بدش برکو گلک نوچین من دنج هنم خواستیم پار بکن یک نه اف شریکاتی دست بکنن لگوری پیشلیتنین و لگوری شروع و نرخاندنین و جلو اف شروع و که ای سال در بازبوی 12 روزان 13 روزان 10 روز و صد دوام بکه آنگو میشن شرکه دمدریشه و یادنجی به تایبتیم ام بشین باندورا و شریم لروشتات ناوین و چخاصی هبه يعني حتى نها شر وساخويات كا بردم دريج نبي او هيرشكو ايران امريكا كي يسر ايران وساخويات كا وك بيجي غاوا دودو ابيلا دودو الشر باربي بخاز ايسال جوان روجا دا بيلي دودو تشيكن و بشت چن مها بشت چن هفته يا بشت دميكي پلا سه و چهار دست بکن باور دکم بخوازن ایران به آوایی که وسط چیکی دم درشتر بخن مگر تشتی که گوهرتن چی بلی اف تشتی که حتی نها هیا پشتی چند پروژه که دنه باوایی که هنه که زخت زیادتر و تسلیم بونی که ایران دا چیکن حتی گاوی که حتی دمی که پیش کرد و گوهرتن رشلات ناوین از وسط فکرم ایران ده هر ولاتی که خستیه ده همه بجله عراق خستیه باشور کردستان خستیه اردن خستیه هر ولاتی که اسرائیل خستیه لقطر خستي لعربستان السعودي خستي لكويت خستي لهم وانا خستي شوفوا في دي وجرا في روجيت شينابي ايران حتى ما هب في افاي فكري همو ولات روشلات نابي نكربو هدف اخر شوفوا في از تخمينا من اذك ايران بگوارتنه مزنده چاوا دبی ام پیش رابینن لی اف سیستم ایران ایدی د سیستم روشلات نابین و دنیای دا پر زحمت بی قبول کردن بی بله اول زاگروس داویه اگر پیامک و باوی که کرد تبش بو خلک می روشلات کردن و باوی که گشتیش بو گلیمه کرد ام لواگو هدار دکن يعني هم هندرة رشلات كردستان در رخصتين معنا هم درب جي وك رخصتين كردي بتايبتي بجاك ليلة درب راستيجي پیوستی ما به آلیکاری پشتگیری گلیمه کرد حد چهار پارچه کردستان و دیاسپورا جی هیا ام روزن متشی دام بالدار بن و خبات و گاوین کل رشلات کردستان و ایران تن مشاندن آبیتن ام بالداری و بشوفینن باور دکم اگر گوارتن مزن به گلی کل رشلات کردستان پیوستی بی با پشتگیری و آلیکاری کردن پارچه دن و کرد درب ولادشی پرزیده دبی. بله حوال زاگروس اندر یاریم بردف که تکنین در ویه پژاکی اوروپایش بو وی بجدار بنا و مجله گلی سپاسیا ودکن هر هبن سپاس بولا هر هبن